لگل شیروکاری سیاسی لقامش لو آزاد حسو به که شیروه بکن برز آزاد دمت خوش به براستی جی هلوستا درزیان دجی خودیه لی درزی جی دنا و خودت بند بش بشک جی دبیجن ام چکی خو رادس ناکن بشه دیشی دبیجن ایدیم حاضرن لگل حکومت شامی لحف بکن افتی واته چه دماوه و تماشاوانی وی هجا خوش بن راستی شخو بری وینا ام شرمزار دکنج بو ارکدار کرنا ابو شقراج بو کاریوی نه سربازیا فرقه حشته و ششا اویا جه شرمزار کرنی و نتنه شرمزار کرن امی هلوست عالی عملی جی لدیجی وینا دست بکن جبو مل سويدا بريارا جو يعني هزي سويدا د بريارا جو ستاندن جو تشيك دانين بريارا كي جي خدي ام فيناجي بشغرتي دكن جرك تشيك خدانين جبر اف حكومتا جو هاتي اواكرن نشغل هات اواكرن ونسر اساسي زاغون ودستورا هاتي اواكرن ند هندرد وند دربد حتى انا تكسي لين نريوك حكومتك يروا قارب سوريا بقشتي بريفه ببن جبو فينا يعني جما في خلق السويداي جو بريارا خبستينه وفان تشكي خو جدست خداني نجبر كيجان قال ونتني قال حمو زنديه لسروي عرضي جيان دكن هاجر بي باراسن بمين وببن هدف جبو كشتني جبو قتل كرني جبو بله ام دکارم بیش نها سویدای تدید حمی سویدا درزینن لی دور پیچه که دیه ام راگهاندن شوپین روزانه دبیجن ایدی شام نهل گوتشت بگیمه وقت پدوین سرکه جیانه ایدی اف هلوستا خو دبی هلوستا خو دگ استار کرن و عقوبتا وان یانجی مصیر خلق درزی لسویدای چه به يعني حركز زان امجي سري 14 سالا ام ويج يعني دكن امجي دور بيشكرين هم جمله داغركريا تركيا وحكومتها سوريا هاتل وشاندن وهم جي جمله باشور دري المغرتيبو لي مكاري وجهندري خو يعني بيدفي جيانا خو اما رزدار ازاد بله يعني روشا ما براستي اريم دور بيتشا كده مون نابوك روشا سويداي مينا كان بيجن روبرا دنابا دستي مدن نوكا سويدا بو بيري نفتيد نابا دستي مدهبون دكارم بيجن سر عرض وبن عرض اللي بيدك الهرما جزيرة فراتي جالكي باش بود نابا دستي مد ابياد بو كرتك جو ام دكاريبن دانو استندنين بدردوري خربكن خورت لكسن سويداي ایدی جبلی دانو استندنا اسرائیل اللي قالوا تشتك تنه يعني نهانو تشيك ما بريا تتهفي برنامج ما ببه ما خوان دبيجن نخوشخانين اسرائيل لهمبري نخوشن درزيان وكريه تاني افيك هاو نزيده جبولو روشا وانا قالكي زحمته تدبيجي قالك تشبكن تشغابا بابيجن دبي وقت ده يكيتيا خول قالكي ابا بكن از خوازم بریا وینا از تشکیلین جمع بترول امیل لروجاوای کردستانی حتی ناکا متفید جه نکری یعنی نه کسی دروج مکری نه بلکه هنک ریباز هبون جارنا یعنی هجمارك بچوك دردكت لي حطانا كا وك بترولا اد دروجاوای کردستان ده افسر 14 سالا متفه ده جه نکری د سويدا ده اوجي وكما يعني درفدي واي جياني هنن بري انها كا مساله بيرامه پر مجا يعني پر الاف جياني الجموانا پیداد بون لسوريا تفيد هات بلافكرن چاندني و سوالداري وانا ده واي باش مساله اسرائيل جوانا ردري فكرين برينداري وانا دبن نخوشخاني خو معناه ما اوجي تنبو يعني حمو تشتمد هندرد مدى افاكرنو ما خبري وبر لي تشتيغو انا ج سويدا تخستن برنامج واي جو گرك هبن تكليه خو پر خرد بكن بخلك بر اوير باكور روجلات سوريا و بدولت دردوري خور گرك بين فكرن يعني بيتر كاربن تكليه بدن افاكرن يعني نشر جو علاقات خجولو خرطر بكن باسرائيل بشغرتيه جوانا بخازن دعو بكن جبرد هندرد مادام
خرابەیە و مادام دهندر de حکوومەتێکی نەڕەوا هاتی ئاواکردن و ئەو حکوومەتا نەڕەوا عێریشی وانا dike bi çetê xwe û bi kesê resmiyeta wana heye êrişî wê herêmê dikin ji mafê wayê bi dewletê derdorê xwe têkiliya çêkin sînora vekin û karibin mesela milê Urdunê û milê İsrailê û heta yanî ber bi Libnanê jî karin biçin karin riyê xwe vekin ji mafê wayê. Belê Rêzdar Azad ez birastî dema me jî hindik maye gelek her çi qasî ev mijargelekî giring 5 deqa 10 deqa saatek têrê nake lê ez dixwazim weke şîrovekarê siyasî nêrîna te bistînim di derbarê vê çûne Ahmed Şerع ji bo Fransayê tê dibêje ev çûne wê rewşeke erênî bixwara bîne nava Sûriyê bi tevahî Yani ez bawer nakim ji ber berî anha kadiriya wezîrê karê dervere serdana hemû dewletê Ewropî hat kirin û dewletê cîran û Erebî lê ev çûn taybetmendîk wêna heye ji ber Fransa dosya Sûriye ji heftê salî di bêhtir di destê Fransa de bû 100 sal jî qediyayî wê bi encam diyanin Fransa heger ki Fransa xêrê ji welat re bixwaz wê zextê lê bike di milê guhertina destûr de û xelkê Sûriye tevlî vê destûrê bike wê Ahmed Şerع karibe berdewam bike heta demekê din. Belê şîrovekarê siyasî Azad Heso gelekî spas gote ji bajarê Qamişlo gel me hazir bû mixabin dema me jî gelek nema saeta te xweş mala te ava.